هڪ مرد جو پنهنجو دڪان. پر جيئن جيئن وقت گذرندو ويو، پٽ ۽ پوٽا الڳ ٿيندا ويا ته هاڻي جوڙي جي حساب سان ٻه هٽڙيون رکيون وينديون آهن. ان جي مڃتا آد جڳاد کان اها آهي ڇو ته اسان جا وڏڙا هٽ جي پوڄا ڪندا هئا ڇو ته انهن جو چوڻ هو هٽ مان ئي لڪشمي ايندي آهي ۽ لڪشميء سان گهر هلندو آهي. ان ڪري سڄو ڪٽنب گڏ ٿي ان هٽ ۾ لڪشمي ماتا جو واس ڪرائي ان جي پوڄا ڪندو هو ۽ ان هٽڙيء ۾ اسان متيرو به رکندا آهيون. ان جي مڃتا اها آهي ته ماتا لڪشميء جو واهن الو آهي ۽ الو اهو متيرو کائيندو آهي ۽ ڇو ته سنڌ ۾ متيرن جي پوک وڌيڪ ٿيندي هئي، اسان جا وڏڙا متيرن جون ڀاڄيون ۽ ڪچريون ٺاهي کائيندا هئا، ميوي وانگر به کائيندا هئا. ان ڪري متيري کي شڀ ۽ سوڀاڳيه جو پرتيڪ ڪري هٽڙيء ۾ رکيو ويندو هو. هٽڙيء ۾ لوڻ ۽ هيڊ به رکي ويندي آهي، ڇو ته پيلو رنگ سمرڌيء جو پرتيڪ آهي ۽ لوڻ کي هر بري نظر کان بچائڻ لاء رکيو ويندو آهي. گڏ رکبي آهي مٺائي ۽ لائي، جيڪا پوڄا کان پوء پرساد ڪري ورهائبي آهي. هٽڙين اڳيان ڏيئا ٻاري هٽ کي روشن ڪيو ويندو آهي ۽ ماتا لڪشميء کان هٽ جي ڀاڳن ڀريل هئڻ جو آشيرواد گهريو ويندو آهي. هٽڙين پٺيان سنڌي پوٽڙو به ٺاهيندا آهن، جيڪو اڳي گلي مطلب ته نيري رنگ سان يا ڳاڙهي رنگ سان ٺاهيو ويندو هو. ڳاڙهو رنگ پريوار جي عورت جي لاڀ لاء شڀ ليکيو ويندو آهي ۽ نيرو رنگ گهر جي لاء صاف سٿرو ليکيو ويندو آهي ۽ انهي پوٽڙي ۾ ڪوئي پنج ته ڪوئي ست ڏاڪڻون ٺاهيندو آهي، جنهن جو سڌو مطلب ونش سان هوندو آهي. گڏ ئي ناچ ڪندڙ گڏا ۽ گڏيون ٺاهيا ويندا آهن، جيڪي خوشيء جو اظهار ڪندا آهن. لڪشمي پوڄا ۾ سنڌي چاندي ۽ سون جي سڪن جي به پوڄا ڪندا آهن. سڪن کي ڪچي کير ۾ ڀڄائي ڪري مٿان ڪمڪم جو ٽيڪو لڳايو ويندو آهي. پوڄا کان پوء سڪن کي اکين ۽ ڏندن جي وچ ۾ رکيو ويندو آهي. ائين ڪري اسان ماتا کان ڀاڳ ۽ صحت جو آشيرواد وٺندا آهيون ۽ چوندا آهيون ڏياري آئي ڏانت وئي مطلب ته ڏياري آئي ۽ غريبي وئي. پوڄا کان پوء ڦٽاڪن ٻارڻ کان پهرين اسان سنڌي ڪانا مطلب ته ميلوڙا ٻاريندا آهيون. گهر ۾ جيترا ڀاتي هوندا آهن اوترا ڪانا ٻاريا ويندا آهن. ڪانن جي هڪ پاسي ڪپڙو ٻڌي تيل يا گهاسليٽ وجهي ٻاري ڪري اسان چوندا آهيون، ڏياري ننڍي وڏي ٻاري، ننڍو وڏو چٻڙ مٺو، ڏياريء جو ڏيئو ڏٺو. پوء ڪانا اسين گهرن جي ٻاهر مشعالن وانگر رکي ڀڳوان رام جو سواگت ڪندا آهيون. ڪانا گهر جي ٻاهر رکڻ کان پوء گهر جا سڀئي ڀاتي ڦٽاڪا ٻاري مٺايون کائي خوشيون منائيندا آهن. هيء ڏياريء جي پوڄا جي پرمپرا آد جڳاد کان اسان جي وڏڙن جي ڏنل آهي، جيڪا اڄ تائين هلندي پئي اچي ۽ ان پرمپرا کي سنڀالي رکڻ اسان سڀني سنڌين جو فرض آهي.